پروردگار عالم کوم یو قربانی غوختی دے حسین ونا دریخ کرے جان سر عورت نے سوچ وکوئی دماغی حالات خراب شی حسین تو سوچ وکی بوس برادر عزیز بچی جام ملیار کی کال از خبر نہ ہوئی بچائے دے یہ مو یک دمان داش ذہن لوڑ لو واڑا خبر نہ دے رشتا دیتے ہیں آغش واڑا جنازہ اشپی گو میاش تو واڑا مو تو صحیح کنا علی اصغر دیر مظلوم یقینا او دون سے لگ رستہ سوچ کوئی علی اصغر تو دیر مظلوم خو تو جنازہ گو یقینا غش بلگی دلی بی بی زہرا بر غلی تو بھی خپل سینے پسینے والے لگ جون سر رستہ سوچ کوئی ما حسین تو سلام بھی چتو پ دا گھنٹو گھنٹو دا واڑا جنازہ نیولی سنگ دے مولا پروردگار تعالی رکا وہ مولا ایتا آقا خدا آقا و مولا خدا ایتا عباس جنزا پروردگار ایتا ابراہیم تار سے واپس ملے کہ خدا ایتا بالکل مثال میں سفر تدیر کو دا جوانے اور دا بچپن والے علی اکبر پروردگار ایتا صدقہ وہ سور ہوئے دا حضرت میرنیس شیر وا جملہ تو ذہن تا حوالہ کو ہم حضرت میرنیس جملہ دے آغا پرور آغا حسین سہار شاہ خدای نمینا جار کرلو آخری کی سجدے کی آئی پروردگار خلیل اس دتا روان یمی چی آئی تو قابل نہ ہو تو دور و بلند خدا ہے نور حسین چے پیش کی دیتا ہے میرا نیس جملہ دے ہاتھ خالی تیرے دربار میں آتا ہے حسین کوئی فدیہ تیرے قابل نہیں پاتا ہے حسین خدایا یہ تو ہی چاہے تو قابل ندی کنا پروردگار تو دیر بلند دی کنا در ٹولی قربانیوں نے تو قابل ندی تو دور علی و نالا خدایا اس چوتا پاتا والے کی دلہ حسین و ابراہیم کی تورا پار دے حسین دا محبات ابراہیم دا محبات و دا بندگے بچپن دے حسین انتہا دے معراج دے جوانے دے عشق دے حسین آو حسین سہاری قربانے نے خدای ترسی حضور به توست ایوا خبر کوم چون کی سلوخته مجلس ته سسا مصائب دیر کام کوم احتیاط یاو کی دیر جات کوم ز مصائب کام یا کوم تو سو چور جڑو کاندا کفیا وا سلوخته پر ایوا جملہ تو سو ذہن تور سو مولا حسین ات دیر جات مظلوم یقین نی تو دیر جات ستر امتحان او قسم او خدای دے چکم امتحان خدای امام سید سجاد نہ خستے لیکن اس امتحان بڑے چوں چلو رم مولا اور ٹول امتحان اکی ہوئی جملے کے دیتا ذکر کم بیا ذکران نہ ہاوئی بیا تو سخپل اندازہ والا گوئی کلا مولا حسین تا کربلا تا دوبارہ امام سجاد رہاش والا بی بیان سرا کربلا تا رچی کنا ای کربلا از مکی تا کلا آغا مولا تا مطمئن مولا برو سمان مولا تا کلا ای کربلا از مکی تا رچی گی بدان پل ارزو کی گی دیتا لورا مولا بی بی نا پختنا کئی بی بی امام سجاد طرف تا کلا ستر گی وغڑا والی ڈور محسوس کر لو چلو رام مولا رو سر شہید نشی دید پورا توجہ بدال شی وا پختن نوکڑ لو تید سجاد اور یارا دار تو امام میڈونی ورور نے دکا بر چیتا جوڑ کرے اغاو تد مولا ابو الفضل عباس قبر طرف تا چکل روانی کی مولا امام سید سجاد و نمخت دے ثانی و زہرا سلام اللہ علیہ اور پسی چڑھ تروان دے اس دا جملہ واقعین سی اور دلی قبیلہ دے دوست دے چلورا مولا درد پاتا ہو لگی گی چو سور و ساخت دار وہ مولا امام سجاد دا یا باس کابر تا کل رسی گی دا جملہ کچو نیو ری دلیا و لاما مولا ننی موتا لی بلم ناو ری جملہ سخل دا دے مولا امام سجاد رسی دے ابو الفضل عباس کابر تا دری گی و جملہ تا کئی میڑنی اترا دین دو پورا ایلا سو کاٹ کولا دیر آسان کار دے بیاو تی عباس میڈنی اترا آغا دا ظالم دروند گرس سار بوندے خوڑا لیا دین دو پورا ڈیر آسان کار دے بی بی حیران پاتے دے خدا دے چلو رم اولا دا خبرو نا چا مطلب دوبارہ رچی اگ مشترک کابر تا چال تا دا درو تانو کابر مشترک دے حسین دے یا غ سینی بوندے وہ سیا علی اصغر دا پاندے تو ستفاد دے گوئی یا غ خپو تا علی اکبر دا پاندے اٹولو نمخ کی چکل مولا امام سید سجاد راغلو بی بی سرا دے دغ مشترک کابر تا اٹول نہ مخ کی متوجہ شول وقت شپے گو میاش تو بے گناہ شہید تا چوتے مولا امام سجاد او د کربلا ٹول کی مظلوم ترین علی اصغر شہیدا او د ما وڑا اور شہیدا اغا د حرملا ظالم سے شوبا غ شہ حلقوم بوندے خوڑلا ڈیر آسان کار دے چلو رام مولا دے ٹول خال کیرون پوتی دی خدا دے چلو رام مولا دا خبر نہ چ مطلب
علی اکبر طرف تا متوجہ کی گیا او ہم شکل رسول خدا رو را دا منکاس ظالم آغا غشے سینی بوندی خوڑل اڈیر جو تسان کار دے بابا طرف تیا متوجہ شی بابا حسین باسی ما آخری جملہ دے بابا جان حسین تیا ننوارا آغا دا ظالم دا شمر ظالم پت خنجار حلکوم بوندی خوڑل اڈیر جو تسان کار دے یعنی دا مولا حسین کابر نو تا یو غاق بشل و تیئی سا خوزوی سجاد ویتر تاویا اور تولو که مشکل کار چه دے ای مولا امام سجاد اخفل گریوان وشل والو تیدو بابا جانا اور تولو که مشکل کار آغا دا علی و زہرا لونو سر کربلا نو کوفا کو پینا شام دا تاگو مولا امام سجاد و تی بابا کار سے کربلا کی ضروری شہید شہید ہے خدا علی و زہرا لونی بد شام کو پی بازاروں کی باویلی دلی بی بیانی میں شرب ہی دربار کی باویلی دلی ٹولو کے مشکل کار اس زہرا لونی سر بد شام کو پی بازاروں تتاگو یو فریاد ہو گئی مظلوم حسین.